Bismillahirrahmanirrahim. Ezîz, em Ezîzê dixwînin. Dibê Ezîz û Merwî thnênî ew thelate. Ezîz Merwiyê di do ye, a xatirê wek nîş di do ye, zêdî sê ya. Demek li gora vê ew ê, li gora vî qewlî ê bi cîkî da daketbe di do ye Ezîz e. Ya ji cî da daketbe sê ya jî Ezîz e. Ama yanî yanî di do be sê Ezîz e. Dibê meşhûr û Merwî fewqa ma thelate were. Meşhûr ê zêdî sê ya ye. Tabi vê muqabeletê dixwaze Ezî sê jî Ezîz be. Meşhûr gerek çar û zêdî çar a baca. Tamam. Ew îca wê şerhê de wextê mane bike ew bêje bêje meşhûr merwî fewq me thelâthe ma ma fewqu. Dibê çünkü imkanet imkanet neteniye ithneteni fam fewqu da ayet de bas be bahsa ku qîz di do bin. Bahsa mîrasa wan dike. Dibê di do zêdî do ya. Kane fewqe ithneteyni yani dibê ithneteyni ve fema fewqu. Dê ev rast e di erebî de were tê mane kine vira muqabele wê tune be. Viya muqabela wê heye. Yani viya ji bo qarşî wê de Ezîz gotiye sê û do sê ê meşhûr jî gotiye zêdî sê ya muqabele dixwaze ku meşhûr sê nin be. Tamam. Yani ji wî ew ew ji bo ku mîşa meşhûr te dît sê jî meşhûr e yani qewlê meşhûr. Sê ji wan dibe meşhûr û malûrê were mane kin. Ama vê muqabele tu wê manê naxwaze. Ma were were mane kiriye ha. El-Ezîz huwe Ezîz menferede bi riwayeti ithnan ew thelâthe. Ê munfered bi riyayeta du ya sê dît du ya. Yani ya sê. Welew rewahu ba'del ithneyni fi ve thelâtheti mi'etun. Xwazî bira piştê piştê di do sê ya bira ser hed bin. Yani li cîkî ku bû di do ya bû sê ew bû Ezîz. Ve hâzâ mezhebu İbni Mendeh mezhebê wî ye. Ve qerrerehu İbnu Selah mezhebê İbnu Selah cihê teqrîr qebûl kiriye. Ve kezalike İmam Nevewî İmam Nevewî jî qebûl kiriye heythu qal İmam Nevewî gotiye Ne werê? Gotiye fi teqrîb teqrîbê de gotiye fe inferede bi rîwayetê îthnanî ew thelâthe summiye ezîz. Gora vê qewliyê. Ve aleyh celal musannif. Em musannifê me li vir jî Ebul Fetuh yani xwe ber xwe bêxûniyê ew ji werê meşiye. Ama esas tarîfa ku rûniştiye ne ev e. Tarîfa rûniştiye di do be ezîz e. Zêdî du be sê û zêdî sê meşhûr e. Ve neqel Hafiz Sexawî an men exeze anhu min el-muhaddithîn neqil kiriye Hafizê Sexawî ji wanê ku ji wan girtiye ji muhadditha çi neqil kiriye? Enne el-ezîze huwe ellezî yekûnu fî tebeqetin tebeqatî rawîyanî feqet. Gotiye ezîz ê ku tebeqek ji tebeqê wî di rawî hebin. Ey ve beqîyetu tebeqatî la teqîlu an ithneyn. Yani rast tebeqata li vir senedin ha. Senedin yoksa ezîz ne weka meşhûrê gerekî yani deql cem'in an cem'î ne. Ne weka mutewatîrîn ne. Ne were? Rast tebeqa ew ê qest kiriye, seneda qest kiriye. Ey ve beqîyetu tebeqatî la teqîlu an ithneyn. Ew ê dinê yani mesela îca senedê da mesela em bêjin sahabiya vir da bêjin tabiîn ew tebeqekî ye. Piştê etbaê tabiîn tebeqa werê werê tebeqa qest kiriye ama senedê da qest kiriye. Ew ve beqet tebeqat la teqew ê dinê dekê bê dua bin. Bel hiye kedalike û ekser min dalike. Ya mesela ew jî di do bin ya zêdî dua bin. Mesela ev yer gora ew çêk ew dibêje İbn Hacer ku dibê cumhurê Qewlê Cumhuriyet bêje vêr gora wî gotî. قال القارئ وخاصة أن المشير ثلاثة أدريسين واختار أصلا يعني الحزب في نقد الشرع حيث عرف العجل وقوله أن قال حاصل الصقيق قال شيخنا إلى الحزب إن أراد في تعريف لأن لا يريد يقل الثاني لا يريد يكتفي بعد ما غدا الإنسان يتبع في يدخل الطب هذا يقطع الأكثر سخاوي أري شو هذا كر؟ مثال عزيز. مثال العزيز ما رواه الشيخان بخاري ومسلم من حديث أنس رضي الله عنه والبخاري من حديث أبي هريرة رضي الله عنه. Yani demek her diya ji Enes rivayet kiriye û Buxarî tenê ji Ebu Hureyre ji rivayeta wî heye. Enne mêza way way ji Enes di heba rivayet kiriye û Buxarî ji Ebu Hureyre rivayet kiriye. Yani wek sahabî jî bûn. Ama me got tabi diviya da sa sahabî ne daxil. Ew wî jî me got çê dikin yani ama ne daxil. لأن رسول الله صلى الله عليه وسلم قال لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده. Ne mümine yek şu heta ez mehbûbtir min jê re ji diya wî û ji bavê wî û ji zarokê wî. و من الناس أجمعين. الحديث يعني الحديث. رواه عن أنس رضي الله عنه بذا قتادة وعبد العزيز بن صهيب. أنس كي رواية كده قتادة وعبد العزيز بن صهيب. وراه عن قتادة بيجي قتادة ميزا وايد حبش أنس أنا. ورواه عن قتادة شعبة وسعيد. ورواه عن عبد العزيز إسماعيل بن عليا وعبد الوارث. ورواه عن كل جماعته. جاب شجرة. ميزا مثلا فرادة ميزا بحث أصحابي نكو دحب. نوري. اما tabi li jorê û îşaretê kir ku ew ji Ebu Hureyre jê ye. û li vir îcab nake. Çünkü mêza baş yani me got ê sahabî ne daxil di vana da. Tamam van sayiya da. حكم العزيز قد يكون العزيز صحيحا أو حسنا وقد يكون ضعيفا. جونا صحيح شرط صحيح تابو شرط حسن بن حسن جلس تابع ضعيف. فهمت كي؟ بس. مهرن. بس بس. ها؟ بس. نه عندك إيه؟ مهرن سيرفز. مشهور مروي فوق ما ثلاثة مش كده يجب ومسكين. مشهور زيد السياق. المشهور ما رواه جماعة ثلاثة فأكثر عن جماعة بحيث تكون كل طبقة تقط عن ثلاثة. هر طبقة هر أوكي أم بيجن جيلكي سنة واندا كي مدوانم أم بيجن سنة تابع وفدا طبي يعني صحابي خارج بيجن تابع غير أنا أصدوب تابع أتباع تابع جوانا روايات أنا أصدوب تمام أصلا يعني قطن سنة أنت تقول كل سند من سنداتي لا تقل عن ثلاثة. بس. يعني أصلا يعني طبقة من وقت مجوورة شو مش بيه. تمام. تمام. فقول المصنف مشهور مروي فوق ما ثلاث قلت يا مشهور مروي زيدي سيا معناه ثلاثة فما فوق. سيو زيد سميزة ورأي أو كريه. على حد ما قيل في قوتنا فإن كنا نسان فوق اثنتين بس ميراث كيه. أجاب بيدك من زيدي دواب يعني دو زيدي دواب. معناه أو طبعا أو بمعنى تيسم هركرن. أما الفيلم جويا مقابلة تخازك يكون مشهور زيدي سيا. چونكي يقول عزيزي قلت مروي اثنين وثلاثة قارشي قلت مشهور زيدي ثلاثة يعني قالك ثلاثة داخل نبه. مثال مشهوري يا ما هو شو مشهور وري معنى كده. مثال مشهور حديث أنس رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قنت شهرا بعد الركوع يدعو على الرعل وذكوان. بحديث حضرت أنس قلت يا رسول الله صلى الله عليه وسلم قنوت خد مهكي بشتي ركوعي للسار الدعاء بالدعاء يعني في النفر تكر للسار قبيلة رعل وذكوان فأنا أصحابي وكشتون. أخرجه الشيخان من رواية سليمان التيمي عن أبي مجلس عن أنس رضي الله عنه، وقد رواه عن أنس رضي الله عنه غير أبي مجلس بيزا وجه أنس يكنيش هي. وعن أبي مجلس غير سليمان بيزا يكنيش هي. وعن سليمان رواه إجاب رابر بذا. جي كده وشن جدا بيد دو. بشتي كو جي كده بو دو بيفت طبقة كده بو دو أخرني أو. يعني هل طبقة وسنة هو. حكم مشهوري قد يكون مشهور صحيحا أو حسنا وقد يكون ضعيفا. المشهور واضح. ذكرى يعني خطلطنا. ما تقدم من تعريف المشهور ومثاله فهو المشهور عند أهل الحديث الجموانة. جمع أهل الحديث مشهور أبه. وقد يطلق مشهور على ما اشتهر على الألسنة جانا إكس سلزبانا بلاد به وإن لم يشتهر عند أهل الحديث قال جمع أهل الحديث إنما مشهور بيجي. جانا دبا فيش مولاه إسناد واحد فصاعدا. بس إسناد كوزي إسناد كبير شانه سر بيشتي. بل ما لا يدل له إسناد أصلا. مثلا جانا دبا حديث كان مشهور أما أصلي بتونه. إسناد هيشتنه. وقد صنفت كتب فيما اشتهر على الألسنة من الأحاديث كتابات تشكرن. يعني مثلا كشف الخفاء. كشف الخفاء فيما اشتهر على الألسنة من الأحاديث أو شيء، أو جوانه. تمام؟ يعني كتاب هنا دوا مشهوري وسر زمانه مشهور. هناك معنى اصطلاحي. تمام؟ المستفيد بسكنه. عندك سنة. مستفيد عندك. المستفيد هو المشهور بعينه. المستفيد مشهور بخوه. على رأي جماعة من الفقهاء والأصوليين زو ما تيسري دا قلتو جمع انتيا مستفيد أيديه. قرأ جماعة الفقهاء والأصوليين وبعض المحدثين مشهور مستفيد يك. وسمي بذلك انتشار واستفادة. زي قلت مشهور بوك بلابيه واستفادة يعني فاضل ما يعني أبو وسر قابل خدا أو به برجي. يعني تجاب صدق قلبه. ومن من يعني أفياج يعني بلابيه. ومن من غاير بين المستفيد والمشهور كا إيش هو أيدي كده مشهور مستفيد. شوا قلت بأن المستفيد يكون في بتاع وانتهى فيما بينهما سواء. يعني قال نكيمي سيابه و أشيد به مثلا تف سيبن تف شاربن تف بيجا وأما المشهور فهو عم ذلك. إيش مشهور نامه هو ما تجي كده سيبن وكيد خازي بلا ده. فيشمل ما تساوي في التاء وانتهى وما ليس بذلك. شيء أشيد بن سريدا وداوية ده شيء نوعه. مفهوم؟ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. هات متواترين. مواد مواد أواد ندخلون بين ذا دخلون يظهر حتى بيش.